حجي أبزع ساعات زيها حدا والكسب أما العالم زركبو مراقب بزوهان مزراربي أرئيس خوينو تخرتنا يبزوحات سابات سيحيبو له أزي سابزي نبيات ويس ساينتيست كم تذكروا تركن سوريان أبقى ربع جزي حانت تسألم سونيا قاتي ماتهم نيرا بزحماق معالتي مريتهم تناوته بسنك زقات أمام من كتكات مدري لعلي 4-3 شح سابات مويتو تركيان يقولوا سورياوان بزعباتي زقات أمام حدقة أقدمهم زفلتو نقراي نبرن من كتكات مريت كتقمتو زكال نقراي كونن سلازي مزيتا أساسيرو تركي قونت سوريا منقستاتن كونن هيتسطتا أكالات بزعبازي متأنا سفيح نعالم زسنبدا حدقة أيفلتان نيرن نقرقن كدمزي زسكحك حدقة مفتارو نزا حدقة أقدمو زفلت حدا سبنيرو إذا حدقة قدم انفطارو 3 معالتي أقدمو ينوحي حتر كم زبلكم زلقو عبدوباوي مأكلاي تركي يوردانوس سوريان ليبانوسن كساب 7.5 ريكتر زبطحو من قطقات مدري كقاتميو بمبال تزاريبو نيرو بزوحات سبات تنقالي تصوع معالتي قايلوم نقيفومو نيرو نازم الأختي زم حلال فسب مراقبي بزوحان النات قبابلو إذا سبزي ساينتيست ويسناي زمنا نبي بمبال نت زينا بسفيحو نعمل العالم أكافيلهم ملو أبنايلهم مدب إزي أقرع مسب بزعبا أقدمو زتنبيون من كتكات مدري بدحرزي خمت كم زخيلن استزاربهم ساينساوي تنبياتات كاسمعكمي عم منقستي بيخون زلقم سابسكرايب بمقبار ملكتنا يدول بمتوى بيتسبنا إذا كان نقدكم يعدمكم بحبار نكتاتل أنتاي بلغ تبلونيكم ينوحي حتر أبدواوي ما أكلي تركي يوردانوس سوريا ليبانوس 7.5 ريكتر زعغنو من كتكات مدري مفتارو زي ترفي زبل صحف أب تويتر بحادة سب استتصحفن زتزرقحن كوينو كاب قالات وصايغن زرايا سباي نبرن بزحات سبات بزعباتي أب تويتر تصحفه ملእኽትን ዝጽحفو ሰብን ጸዋዕ ማዓት ጠንቋሊ እንታይ ዓይነት ሰብ ይኻስኻ ነዚ መልእኽቲ ዝጽحፍካ ከምዚ ኣይባሃልን እዩ بغمزي ኣይትላገጽ ዝብሉን ብዙሓት ነዚ ጉዳይ ዝነጸግዎን ነይሮም ብትኽክል እቲ ጭቡጥ ምን ቅጥቃጥ ምድሪ ምስቲ ንሱ ዝገለጾ ብልክ ሓደ እኳ እንተዘይነበረ ድሕርቲ ምን ቅጥቃጥ ምድሪ ዘስዓቦ ሰዓቤንን ግን ነቲ ዝጸሓፎ ትዊተር ብሰፊሑ ክዝርግሐን ክዝረበሉን ገይርዎ እዩ እዚ ኣዘራራቢ ጽሑፍ እዚ ዘሰንብድን ዘሕዝንን ሓደጋ ቅድሚ ምፍጣሩ 3 መዓልቲ ኣቐዲሙ ዝተገመተን ዝተተንበየን እዩ أزني حدقات تنبيت أقدمو ستتنبيلو جزء أول حلقاتيت على 3 عرب معلتي أبناء فرانك هاربيت تبهله هولندا عمد تويتر تصحفي أزت صحف زي أبز تقعلو معلتي بوحدات زكاتات الوصبات رايت نبيبو أتوم زنبابو إذا خون زي حسابيو نسخاجن سواع معتي قايلهم نقفهمو أنت قناجن دحر 3 معلتي إزوم نقفتي تركن سوريان زقات أمام السمعو نتمل اختي أتبقهم كمرمرون ناب كالو سبات شير كقبرون جمرون قدمت حدقا 3 معلتي ريكتر سكيل كي ترفه بزعباء تحدقا قنوع حبريتا اب تويتر قصو بملتافو ازي سبزي مانيو نقبلو غير وومي نايزي سبزي أقالبو بزوحات سحابة كاند قدايقن ازي تراي اي نبرن دحرتي زقات أم حدقا كم تزبالكوهم كوينو قاتيلو انتاي كم زخون كنغركم بمبال اب قاتالي زصعب تزاربه بزي دما بمليونا زقصرو سبات اب حدا معالتي ناب ناي تويتر عمدو كداليون ككتاتلون زغبره تراي زيكونس نبي زبل ساغوا زوهابون زسنبد فصامني نزي صحف اب تويتر قصو دحر ملطافو 3 معالتي كله زبلو حق خوينو اب تاريخ زحالفو 100 عامات كبابي ازي اب عالم كاب زغاطمو تفطراوي حدغان قلولاون اب قدميت استسرعو كم زقونه زنغرالو زلو من قطقات مريت مستي نسو زغلصو ريكتر سكيل صفحات معبل زسمامع خوينو اب كلته كابتوم زغلصون بوتاتات مالت تركن سوريان زغاطمه خوينو بمسرت اغلالصا هصصوان تركن بيت صحفت مكلغال حدغا يوردانوسن ليبانوسن غبصن عراقن بمسرت تنبيتو حدقا ايبصحن امبر من قطقات مدري تسمعي دحرزي تنبيت ازي وانتقونه اتي ناي سولار سيستم جيومتري دحساس تمراماري كم زقونه اب قصات تويتر بزعبا مننتو صحفه تمراماري اتي ناي تويتر قصو بمليونات زقصرو سبات يبصحون يسعبون الله
ስለዚ ነዚ ዘሰንብድ ፍጻመ ዝተነበየ ፍራንክ ሃርቢት ዝተባሃለ ኣዘራራቢ ውልቀ ሰብ እዚ መዛረቢ ምዃኑ ስዒቡ ናይ ኣሜሪካ ስነ ምድራዊ መጽናዕቲ ዝገብር ትካል ተመራማሪ ዓለም እየ ዝብል ሰብ እንተሃልዩ ኣብ ታሪክ ምንቅጥቃጥ ምድሪ ብከምዚ ኣገባብን መልክዕን ምግማት ኣይከኣልን እዩ ብምባል ነዚ ትንቢት እዚ ኣጋጣሚ እዩ ብምባል ክኽሕድዎ እኳ እንተፈተኑ ምስ ታሪክ ምንቅጥቃጥ ምድሪ ብምትእሳር ስም እዚ ሰብኣይ እዚ ንመጀመርያ ግዜ ዝጥቀስ ከም ዘይነበረ ኣብቲ ኣቐዲሙ ዝጸሓፎም ሓበሬታታት ከም ጭብጢ ቀሪቦም ኣለዉ። ቅድሚ ሕጂ ብኣቆጻጽራ ኤውሮፓ ኣብ 28 ግንቦት 2015 ካሊፎርንያ ከቢድ ምንቅጥቃጥ ምድሪ ከም ዘጋጥማ ኣብ ናይ ዩቲዩብ ቪድዮ ምግላጹን ምስ ፎክስ ዝተባሃለ ማዕከን ዜና ኣሜሪካ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ኣነ ናይ ሳይንስ ዲግሪ የብለይን እንተኾነ ግን ብዛዕባ ምንቅጥቃጥ ምድሪ ብውልቀይ ዘጽንዓሉ ኣገባብ ኣለኒ ክብል ገሊጹ ከም ዝነበረ ካብ ፎክስ ዝተረኽቡ ናይ ቪድዮ መርትዖታት ይዛረብ። ነዚ ስዒቡ እዛ መዓልቲ መዝግብዋ ብምባል መልእኽቱ ዘመሓላለፈሎም ነበርቲ ካሊፎርንያ ኣብ ጭንቀትን ስጋኣትን እኳ እንተነበሩ እቶም ሰራሕተኛታት ምክልኻል ሓደጋ ግን ዘስግእ ነገር ከምዘየለ ብምግላጽ ዋላ እኳ ሓደገኛ ነገር የለን እንተበሉ ብትንቢት እዚ ሰብኣይ ሰንቢዶም ብውሽጢ ምድለዋት ክገብሩ ምኽንያት ኮይኑዎም እዩ። ኣብ ኔፓል ዘጋጠመ ናይ 8800 ሰባት ህይወት ከምዛ ዋዛ ዝመንጠለ ምንቅጥቃጥ ምድሪ ብትኽክል ቅድሚ ምፍጣሩ ኣበየናይ ወርሕን ኣበየናይ ሰሙንን ከም ዘጋጥም ነቲ ኣቐዲሙ ናይ ፌስቡክ ገጹ ዘካፈሎ ትንቢት ኤዲት ዘይተገብረን ዘይተቐየረን ሪኦሞ ነይሮም። ብመሰረት ናቱ ትንቢት ካሊፎርንያ ካብቲ ዝተጠቕሰ ሬክተር ስኬል ዝወሓደ ዋላ እኳ እንተኾነ ብውሕዱ መጠን ግን ኣጋጢሙ እዩ። ሕጂ ዝተነበዮ ትንቢታት ድማ ንህንዲ የጨንቃሎ። እዚ ተመራማሪ ከም ዝበሎ ኣብ ቀረባ ግዜ ፓኪስታን፣ ኣፍጋኒስታንን ህንድን ሓደገኛ ምንቅጥቃጥ ምድሪ ከጋጥመን ከም ዝኾነ ዝገለጸ ክኸውን ከሎ ግምታተይ ፈጺመ ቁኑዕ እኳ እንተዘይበልኩ ኣብዘን ሃገራት ዝተረኣየ ንጥፈታት ግን ከቢድ ምንቅጥቃጥ ምድሪ ግድን ምዃኑ ዘይተርፍ እዩ። ስለዚ ነብስኹም ኣዳልው ዝብል መልእኽቲ ኣካፊሉሎ። ይኹን እምበር ነዚ ጉዳይ ኣከራኻሪ ዝገብሮ ምንቅጥቃጥ ምድሪ ከመይ ጌርካ ኣቐዲምካ ትንበ ንዝብል ኣብ መላእ ዓለም ፍሉጣት ተመራማርቲ ስነ ፍልጠት ከይተረፈ ዘገርም ተርእዮ ኮይኑሎ። ምንቅጥቃጥ ምድሪ ኣቐዲምካ ይትንበድ እዩ ዝከኣል እንተዝኸውን እዞም ኣብ ቱርክን ሶርያን ዝጠፍኡ ኣሽሓት ሰባት ህይወት ምድሓን ኣይምተኸኣለን ድዩ ዝብሉ ወሃብቲ ርእቶ እናበዝሑ ምኻዶም ሲዒቡ ኣብ ዓለም ፍሉጣት ተመራመርቲ ስነ ፍልጠትን ናይ ኣሜሪካ ጂኦሎጂካል ሰርቬይ ሓዊሱ ኣብ ዝሃብዎ መልሲ ኣብዛ ዓለት እዚኣ ምንቅጥቃጥ ምድሪ ክህሉ ኢልካ ምግማት ወይ ምትንባይ ፈጺሙ ዘይከኣል እዩ ኣጋጢምና ዘሎ ዘገርም ነገር እዩ ብምባል ብዛዕባ እቲ ሰብኣይ ርእቶኦም ሂቦም። ተመራመርቲ እቲ ኢንስቲትዩት ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዘጋጠሙ ምንቅጥቃጥ ምድሪ ዘስዓቦ ሓደጋታት ገሚቶም ከጋጥም ንዝኽእል ናይ ምንቅጥቃጥ ምድሪ ስጉምትታት ክሕብሩ ይከኣል ይኸውን እምበር በዚ ዓመት እዚ በዚ ወርሒ እዚ በዚ መዓልቲ እዚ ተባሂሉ ምንቅጥቃጥ ምድሪ ፈጺሙ ክግመት ኮነ ክትንበ ኣይከኣልን እዩ ኢሎም ነቲ ሰብኣይ ከዓ ብዓይኒ ጥርጣረ ይጥምትዎ ኣለዉ። ቱርኪ ንምንቅጥቃጥ ምድሪ ተቓልዓይ ዝኾነ ተፈጥሮኣዊ መሬት ዝተደኮነት ኮይና ንዝሓለፉ 80 ዓመታት ኣብቲ ከባቢ ዝርከቡ ህንፃታት ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ግምት ዘእተዉ ኮዳት ተጠቂሞም እዮም ተሃኒፆም። ብኣቆጻጽራ ኤውሮጳ ካብ 1993 ጀሚሩ ሓደ ካብቲ ንብዙሓት ሰባት ዝቐተለ ሓደጋ ዘጋጠመሉ ምኽንያት ምፍራስ መሬት ጥራይ ዘይኮነ ኣብቲ ከባቢ ዝተሃንፁ ህንፃታት ፅሬትን ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ግምት የእትዮም ዘይምስርሖም ሕቶ ከም ዘለዓለን ስልጣን መንግስቲ ኣብ ምልክት ሕቶ ከም ዝኣቱ ገይርዎ ኣሎ። ብ12 ለካቲት አልጀዚራ ኣብ ሕታሙ ከም ዘስፈሮ ምክትል ፕሬዝደንት ቱርኪ ፋዓት ኦክታይ ከም ዝበልዎ እንተኮይኑ ምስ ኣሰራርሓ ናይቲ ገዛውቲ ብዝተሓዝ 131 ሰባት ናይ ማእሰርቲ ትእዛዝ ከም ዝወጾም ሓቢሮም ኣለዉ። ብመሰረት ሚኒስትር ኣካባቢ ከም ዝሓበርዎ ኣብዚ ከባቢ ካብ ዝርከቡ 170,000 ገዛውቲ 24,921 ገዛውቲ ሙሉእ ብሙሉእ ዓንዮም ኣለዉ። እቲ ኣብ ላዕሊ ዝተጠቕሰ ውልቀ ሰብ ግን ክሳብ ሕጂ ኣብ ትዊተር ገጹ ነተን ዝተጠቕሰ ሃገራት ተጠንቀቓ ከም በዓል ፓኪስታን ህንድን ህልቂት ይመጻክን ኣለዎ ክብል ይጭድር ኣሎ።